سلام كبرات تعزبتنا مباركس نلومي حزلكم قريبه زلخو بخمي تحت نفس كبري اوجيدنا بخمي لعل نفس كبري نعبي ابزبل زعبا زتكره حصير مساطي انقاقح فيديو حزلكم قريبه زلخو زخونه زلكم حساب وي رئيتو صحافلنا نزياده كالوت ازانيتن مهارتن فيديوهات نمكتالكا لايك كومنت كومون سبسكرايب مغبار ايترسو انت دا قصالي زي مخنياتاوي ناي نفس متحت صقمن ناي ممرار طباي هاليوكا انت دا كل غزي اب ناي لعل صقطن ጭንቀትን ፍርሕን ተስፋ መቁራጽን ምርባጽ ስምዒታት ሃልዩካ እንተ ዳ ትሑት ናይ ምርዳእን ምቅርራብን ክእለት ምስ ሕብረተሰብ ሃልዩካ እንተ ዳ ብተደጋጋሚ ብዛዕባ ውድቀትካ ተሓስብ እንተሊኻ ከምኡውን ብዛዕባ ካብቲ ትፈትዎ ስራሕ ምብራርካ አጨኒቑካ ተሓስብ እንተሊኻ እንተ ዳ ኣብ ህይወትካ ብተደጋጋሚ ተማርር ነቲ ዘለኻዮ ዘይምቹእ ኩነታት ድማ ክቕይር ኣይክእልኒ ወይ ድማ ዓቕሚ የብለይን ኢልካ ተሓስብ እንተሊኻ እዞም ኩሎም ምልክታት ናይ ነፍሰ ምትሓት ወይ ድማ ሎው ሰልፍ ስቲም ክኸውን ይኽእል ስለዚ ድማ ኣብዚ ኣዳልየልኩም ዘለኹ ቪድዮ ኣገደስትን ሓገዝትን ንነፍሰ ክብሪ ከማዕብሉልና ዝኽእሉ 6 ደረጃታት ሒዘልኩም ቀሪባ ኣለኹ ሰናይ ምክትታል እምበኣርከስ ሕጂ እታ ቀዳመይቲ ንሪኣ ክንገብራውን ዘለና ንነፍስኻ ኣፍቅራ ንነፍስኻ ኣፍቅር ክንብል ከለና ስስዑኩን ወይ ድማ መጠኑ ዝሓልፍ ኣነንትነት ይሃልኻ ማለት ኣይኮነን ኣነ ዝብል ዘለኹ ግን ንገዛእ ርእስና ከምታ ዘላታ ንቀበላ ሙሉእ እንታይነትካ ክትቅበሎ ኣገዳሲ ነዚ ክንገብር እንተኾይና ድማ ንገዛእ ርእስና ምስ ካልኦት ሰባት ምውድዳር ደው ከነብል ኣለና ንገዛእ ርእስና ምስ ካልኦት ኣብ እንወዳድረሉ ግዜ ናይ ካልኦት ብልጫታትን ክእለትን ክረአየና ከሎ ናይ ገዛእ ርእስና ድኽመታት ጥራይ ጎሊሑ ክረአየና ዝጅምር ነዚ ድማ ብቐጻሊ እንተደጋጊምካ ኣብ ትግባር ኣውዒልካዮ መዓልታዊ ንገዛእ ርእስኻ እንዳጸላኸያ ኢኻ ትመጽእ ድሕሪ ግዜ ድማ እዚ ባህሪ እዚ ምስ ምዕብል ንነፍስኻ ክትፈልጠሉ ኣብ ዘይትኽእለሉ ደረጃ ተወድቕን ትገብሮን ተሓስቦን ኣይትፈልጥን ኣብ መወዳእትኡ ድማ ኣብ ከቢድ ፀገም ትወድቕ እዚ ባህሪ እዚ ምስ ግዜ ጠቕላላ ርእሲ ተኣማንነትካ እዩ ዘጥፍኣልካ ንገዛእ ርእስኻ ምእማን ተቋሪፅ ክዕወት ኣይክእልኒ ኢልካ እውን ተሓስብ እስከ ሓደ ኣብነት ንርአ ኣብ ሓደ ትካል ስራሕ ረኺብካ ኣለኻ ንብል ኣብ ስራሕኩም ሓደ መሳርሕትኻ ኣዝዩ መሳጥ ገዛን ጽብቕቲ መኪናን ልዑል ሞራልን ደገፍን ኣለዎ ንብል እንታይ ዓይነት ሓሳብ ኮን እዩ ናብ ኣእምሮኻ ክመላለሰካ ኣብ ትህሞት እቲ ንስኻ ትሕቲኡን ዘይዕውቱን እየ ኢልካ ኢኻ ክትሓስብ ትጅምር ከምኡ ድማ ዝኾነ ዓብዪ ነገር ከም ዘይተዓወትካ ይስማዓካ እንተኾነ ግን ንስኻ ካብቶም መሳርሕትኻ ዝሓሸ ብልጫን ክእለትን ውሽጣዊ ዓቕምን እኹልን ግዜን ተውህቦን ብጀካኻ ካልኦት ኣብቲ ትካል ዝሰርሑ መሳርሕትኻ ዘይብሎም ከለዉ ብዘያድህቦኻ ግን ኩሎም ካባይ ይሕሽዮም ኢልካ ተሓስብ እዚ ከዓ ሰፍ ዘይብል ዕንወት ኣብ ነፍሲ ክብርኻ ክወርድ ይኽእል ንገዛእ ርእስኻ ድማ ከምታ ዘላታ ብእንታይነትካ እንተ ዘይተቐቢልካያ ካልኦት ክቕበሉልካ ኣይትጸበ ስለዚ ድማ ንገዛእ ርእስኻ ምስ ካልኦት ምውድዳር ክተቋርጽ ኣለካ እቲ እንኮ ክትወዳደሮ ዘለካ ሰብ ንስኻ ኢኻ ምስቲ ናይ ሕሉፍ ነብስኻ መታን ምዕባለታትካ ክትግምግም
اتخلأي كتقبرو زلكا دما نجزأ رأسها نتعنت هبا كجاجي بالليل يلقى تسقط زي مقبار لكعب أب كل نجار عوتن زخونة جيجا آخر كبلين يبلون زبل سنة حسب كنردو أنت خيلنا ترجم زبهال يبلو بزاي تقموينا أشتو جيجاتات لنفسها كم من كأف أقارب برجس كلنا أبن صرح سرحات بعوتن في تصمناتن كسرح ندلينا أنتو خناجن زكا عليكم اتأزيو زقدس أبنات كاتو هو نزغوان اسرح بصفتن تسعرن كتعوت مخالي سرحكا أب كل نجار بلوت مخان أيكونن أنت هيدا نتتد معلو على ليخا بو بلوت كوينكا موت أيو أتي أقداسي كم نجار من البات بزوح جيجاتات كسرح تغليخا جن أي تحزن كر أي بلكا مخنياتو مستير عودنا كبزوح جيجاتات سلازمت اتصال ساي كتوجدو زقبا كامبار أب هيوت كازخونه ممرارن معزم زامني قال سبات أب هيوت زولو نجار يمارولون عمم يبلولون بزون نوم سدرابيت بزنبروان زلوهم بوتا بزلوهم زيت عيات عروخ كمون كالغالق نجارات اتزحاشة كاب ممرار كننا قفلو النخل مكدي كاب كم زيوم زامسولو سبات مرحاقي نعاها كم آدنقات فترات كترمتو خاكلو كم زي عود سب جيرم يوم كحسبو خاز جمر أتسئلنا دموا نجزء رأسها بتنعخز زناقع كسرح كتسمدا علىك أبي ودكا نجهب متنسى زيت فوتون زي عقب كان سرح معالتا ومسرح لعل نفسك كبري بفتسم أيام تسألكاني أنا نبع علي الصرح سرح كفتو فتينا نيرة أنتو خناقن أتسأليوني زحاش سرح كغير وسيلة سرح مقيار قرب نايك أو زبل سمعتات كم زفتر يرداني أزو قداي أبا قاطي مخمز نبرون كقلت ألكم يفتو نحاد النجار كام مجمرتو هايلكا كتجمرو انت عينت سمعت كم زفتر يرداني معالتا ونتفكرو نجار مسرح أزيو أقداسن أزناك عني نقابلنت أنا نبعلي كم منش أتاوي لازم أدبكو نجار انتلو كم زعينت فيديوهات مسرح أزيو تقام لوتي أبي هوتكم كحجزكم بمبالي بتوسخون أزيو سلازناك عنن أتاو جنزبون سلازرخبولو إيه جزي وفيه سرح له زلهم حاموشاي لنفسها نأمرها نمنفسك كبرها إنكو نسخة من مخانكا اتقبلوا المجدي نجزء رسخة مخباري لنفسها مخبار مالت تعيميلا النبابرة مالتي لنفسها قودات كاب زخون نجارات هدوم اللو زخون يخون شجارة مسته وزت زامسل لنفسها نخباب 3 ساعات تسخون أبسومون أبجموي من قصقاس أزانيا أزدي زقرم سمعيت زلوي شواراتات كخدلدلون عبيت كجمرو كتر إن كلها سمعك أنزل أنتو خناقن دحيرو أزيو زدلدلن ملء حيل زونن شوارا سلتونن كموت إيتو دما لعل مسرة رئيسة أمانة نفس ملعلن سلا زبرقلك أمرخان من مجاب متحفت عنبب كمون منفس كان معجب أستنتن أعميق كحسن إتانا يمود أتا شاد شيتنت بدما ننفسها أدنق إذا كل جيركا نزج أبد كيام عوتات مس عدل بمتأثر واقع تعبو
ሳላ ጽቡቕ ዕድለይ ምባል ኣወግድ ንነብስኻን ጻዕርኻን ክብረሃብ ሓደ ግዜ ገለገለ ግዳማውያን ሓይሊ ዝኾኑ ረቑሕቲ ኣለዉ ንስኻ ኢኻ ከምኡ ክኾኑ ጌርካዮም ብልጫታትካ ክረኣዩኻ እንተዘይክኢሎም 1 2 3 እንዳበልካ ክትዝርዝሮም ፈትን ግን ኣስተውዕል ብዘፍረኻዮ ክትዕበን ዝተጋነነ ኣንነትን ከይስማዓካ ስለዚ እዚኦም እቶም 6 ነጥብታት ነብስና ክብርን ርእሰ ተኣማንነትን ክህልወና ዝገብሩ ረቑሓይታት እዮም ጊዜኹም ሰዊእኩም ብምክትታልኩም ኣዝየ የመስግን ኣብ ዝቕጽል ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም